مرحبا يا جماعة، تونا واصلين الملعب، حد حماس. ومباراتنا راح تكون الكويت ضد بحرين. واليوم هم في السعودية ضد عمان. الحين 2-0. 2-0 حق عمان. ان شاء الله احنا توقعاتكم قبل لا ادش. 2-1 الكويت. انا 2-1 الكويت. 2-1 الكويت. يلا. شاركة عشان المنتخب والله. ها انا ما احب يا حبيبتي والله. شو قلتي لي؟ اليوم احلى ما ب outfit ك كشة. كنت بشتري امس زين شريتها، قالت لا لا ما تلبسها، قلت لها يلا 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 هي هي. شنو تتوقعين نتائج المباراة؟ 2-0 حق الكويت. كفو، نفس توقعي والله. لا، انا 2-1 صراحة، شيء يعني نفس الشيء. خذيتي عاد تاخذي من واضحة. شكرا. رفعيها بالمباراة ها. كم تتوقعين يعني من يفوز وكم تتوقعين؟ انا اتوقع الكويت تفوز، اتوقع 2-1. 2-1. 2-1، كلنا 2-1 طبعا. عفوا. شو اسمك؟ زهرة. كم تتوقعين ومن بيفوز؟ الكويت. عشاننا ولا بس يعني كذي؟ لا قولي صدق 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 داخل قلبك شنو؟ okay، الكويت. okay، تتوقعين كم؟ 3-0. نسألك كم سؤال وردي علينا، okay؟ شو اسمك؟ بدرية. okay بدرية، تتوقعين منو يفوز بمباراة اليوم وكم كم؟ تعادل. تعادل. حياتي بين الاثنين. اي يلا بنعطيك شيء، هذا حقك ورفعيه بالمباراة، okay؟ ما تبي تزعل احد. حياتي. طبعا يا جماعة قاعد يوزعون ورد علينا. خيال والله. شكرا. مشكورة حبيبتي الله. شو اسمكم؟ بدرية. لولوة. زين، كم تتوقعون ان من تتوقعون يفوز وكم كم؟ ما ادري. توقعي توقعي. اتوقع البحرين بتفوز بس ابي الكويت تفوز. شكرا. شنو اسمك؟ منو تتوقع انه بيفوز؟ الكويت. كم كم؟ يعني كم الكويت بيقولون كم جول؟ 2. والبحرين كم جول؟ 1. اتوقع 2-1. شنو اسمك؟ عبير. كم تتوقع من يفوز؟ 3-0 حق الكويت. شنو اسمك؟ شنو اسمك؟ زينب. من تتوقعون بيفوز؟ الكويت. الكويت. كم كم؟ 2-1. شكرا. طيب يا جماعة، شوفوا من لقينا يعني. كل مكان نشوفها مع حرفيا كل وين مكان. معرض كتاب الشارجة؟ تعال نسألك كم سؤال، من تتوقعين بيفوز؟ الكويت اكيد. كم كم؟ كم؟ 2-1. نفس الكل حرفيا الكل. يا جماعة ورب الكعبة صدفة، بس والله خلاص احنا وشيخه يعني اتوقع بس فهمتونا يعني. شوي بنسألك كم أسئلة وجاوبي علينا، okay؟ شو اسمك؟ تالا. تتوقعين منو بيفوز بمباراة اليوم وكم؟ ان شاء الله الكويت، والكويت الكويت 3 والبحرين 1. والله كفو. 1 الكويت. احنا تدرين كم توقعنا؟ 2-1. 2-1. اي بس ان شاء الله يعني حتى لو خسرنا خليجنا واحد، صح؟ okay، خليجنا 1. طيب يا جماعة، تونا واصلين الملعب ويعني قعدنا على حظنا، الحين بيدشون اللاعبين. اول مرة نقعد فوق، اول مرة نقعد فوق، بس بقطر قعدنا فوق بس مو هني، هناك فوق بالنص. وناسة. وطني الكويت. ولا غلطه منك؟ ضيعوا. يا جماعة، الرابطة شوي بعيدة عنا، لان الرابطة هني ولا هني؟ ما ادري والله. اي، لا، اقول بعيدة، بس حتى لو قاعد يغنون. يا جماعة، يا جماعة سامحوني، لا لا لا، يا جماعة تكفون، لا لا لا، كفو. يسوون موجة. خالد ابراهيم لاعب حق المباراة، والله العظيم تقول كم مرة يعني خذها. شو قاعد تقولين؟ انه هو يقول إنه افضل لاعب بالمباراة. ايه. طبعا يا جماعة، خلص الشوط الاول وما حد قول، ويعني انا قاعدة على اعصابي الصراحة، وبلعوم قام يعورني، بس الحمد لله لعبهم وايد حلو وقعدوا يصدون حيل. يا جماعة، اقسم بالله من الضغط اذوني قامت تعورني والله. هيا الحب. طبعا يا جماعة، يو قاعد قدامنا، يو يقول لي رايك بالمباراة. كلها هجمات ضايعة، والكويت الله يوفقكم، وحتى لو فزنا خسرنا خليجنا واحد، بس هم راح يعني أزعل، بس هم خليجنا واحد والله يوفقنا. برد على ايدي، ايدي حمراء. والله يا جماعة هبوط، اقسم بالله هبوط. ايش بتسوي لهم؟ حلوة، راحت وين؟ قولوا علينا جول. جوري ها. جامعة. اقسم بالله بطولتين لك. العب العب، ايش ناطر؟ ايش ناطر؟ مو فاول، ما فاول. يا جماعة، الناس بلشوا يطلعون خلاص، يعني already باقي يمكن اخر كم دقيقة، يعني ما في امل. شوفوا شوفوا، كلهم قاعد يطلعون. احنا صاملين، احنا صاملين ان شاء الله لاخر دقيقة. انا ما اتوقع، يلا يستاهلون البحرين. يا جماعة، البحرين فازوا، hard luck الكويت. Okay. يا جماعة، احنا كلنا ماشيين، ما اشوف الوضع، حد قاعد تقولي وينك؟ اخر شيء شنو؟ وين رايحة؟ اخذ علم البحرين. تخيلوا، ها واضحة؟ خذيتي علم بحريني؟ كل شيء سوينا مع البحرينيين. يلا، واحد، اثنين، ثلاث. والله احلى صدفة. ايش رايكم بالمباراة اليوم؟ قولوا خايسة. الصدق. مو حلوة والله، خايسة. شوفوا شوفوا. صراحة ما لعبوا لعب قوي والله. منتخبنا ما لعبوا صوتي لعب راح على قوي. الفاضي وايدي okay، قاعد وحارسهم من قوي. الطبل وما في مستوى. حارسهم قوي والله. بالاثنين لعبنا، منتخبنا ما لعب عدل وحارسهم قوي، فشنو قاعد يصير؟ يا جماعة، خليجنا واحد عادي. صراحة استانسنا اخر شيء مع البحرين، استانسنا اخر شيء، بس نلعب كذي او شيء تنرفزت. بس اول شيء لما اول شيء خسرنا. اول شيء تنرفزت. طبعا يا جماعه، اللي قاعد نقوله بالملعب ترى احنا نقوله حق كل منتخب، يعني لو ان شاء الله يعني تخيلنا بين قدساوي عرباوي احنا نقوله، يعني فهمتوا؟ فعادي. انتي قدساوية ولا عرباوية؟ قدساوية. ايش تقولون؟ عرباوي لاعب والله عجيبه، شي احنا نقول، قلناها عليكم. ولو تشوفون تذكرون ترى آخر شيء مباراتنا بعد ضد قلتوا برشلونة. لنا كويتي لاعب والله عجيبه، صح؟ هم إيه. قالوا لنا okay، هي ما يزعل الكلمه. عادي يا جماعة، اهم شيء الكاس okay يا جماعة. خليجي عادي. اول شيء تنرفزت من البحرينيين، بس بعدين راضونا، صح راضونا. وانا شنو؟ استانسنا معاهم واحتفلنا معاهم السنه الجديده. ما بعد. ادري البحرين. خليجنا واحد وشعبنا واحد، صح ولا لا؟ وبكذا وصلنا نهاية الفيديو، لا تنسون ال like وال share وال subscribe لكم. تبي وايد برد، ومع السلامه. وشعبنا.